مان کي سهڻي نبي لفظ ياد ٿا اچن، ڪائنات جي سردار نبي فرمايو الحسين مني وانا من حسين. شهيد ڪربلا جي مقام جي باري ۾ ٻه ٽي لفظ چوڻ ٿو چاهيان. ڪائنات جي سردار نبي فرمايو الحسين مني وانا من حسين اللهم احب من احب حسينا. چئو سبحان الله. ان حسين جي تعريف ٿو ڪيان جنهن جو لقب ابو عبدالله، جنهن جو ڪنيو سيد شباب اهل الجنه، جنهن جو ٻيو ڪنيو الله اڪبر، جنهن جو لقب ريحانة النبي. ان حسين جي تعريف ٿو ڪيان جنهن جي بابي جو نالو حضرت علي، جنهن جي ٽين ماسيء جو نالو حضرت ام ڪلثوم. چئو سبحان الله. پاڪ نبي فرمايو الحسين مني وانا من حسين اللهم احب من احب حسينا. حضور سائين فرمايو او دنيا جا انسانو، حسين مان مون آ، مان حسين مان آ، معنيٰ خون ساڳو، رت ساڳي، خاندان ساڳو، قبيلو ساڳو. الله اڪبر ڪبيرا. منهنجي سائين فرمايو اللهم احب من احب حسينا. او منهنجا الله، جيڪو منهنجي حسين سان محبت ڪري تون رب ان سان محبت ڪجانء. سڀ چئو سبحان الله. تنهنجي گهر ۾ ٻارڙو ٿو ڄمي، ابي کي ٿو چئين بابا تون نالو رکينس، ڏاڏا تون رکينس، امڙ تون رکينس. پر حضرت علي جي گهر ۾ جڏهن حسن ۽ حسين ڄاوا، ڪائنات جي سردار نبي فرمايو علي خبردار، انهن شهزادن جا نالا ٻيو ڪوئي نه رکندو، انهن ٻنهي جا نالا مان محمد پاڻ رکندس. حسن جو نالو حسن سهڻي علي ناهي رکيو، سهڻي نبي رکيو. چئو نه سبحان الله. حسين جو نالو حسين سهڻي علي ناهي رکيو، سهڻي نبي رکيو آ. چئو سبحان الله. تنهنجي گهر ۾ ٻارڙو ٿو ڄمي، پاڙي جي امام کي وٺي ٿو چئين، عالم سڳوري کي، حافظ سڳوري کي، قاري صاحب کي، سائين هيڏانهن بانگ چئيس نه، هيڏانهن تڪبير چئيس نه. جڏهن علي جي گهر ۾ هي ٻئي شهزادا پيدا ٿيا، ڪائنات جي سردار نبي فرمايو علي انهن جي ڪنن ۾ بانگ به ٻين کان نه ڏيارائجانء، تڪبير به ٻين کان نه ڏيارائجانء. علي انهن ٻنهي شهزادن جي ڪنن ۾ بانگ به مان محمد ڪريم پاڻ چوندس ته تڪبير به مان محمد ڪريم پاڻ چوندس. خدا جي ذات جو قسم، ڪائنات جي سردار نبي فرمايو الحسن والحسين سيدا شباب اهل الجنه. منهنجي سائين فرمايو حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار آهن. الله اڪبر. منهنجو سائين اما فاطمه جي گهر جي ويجهو گذري رهيو هو. حضرت حسين ننڍڙو، حضرت حسين ڄايو آهي شعبان جي مهيني ۾. ڪهڙي مهيني ۾؟ ڏاڍيان ڳالهايو. حضرت حسين سائين ڄايو آهي شعبان جي مهيني ۾ سن 4 هجري ۾. ۽ جڏهن حضور سائين جن وفات ڪئي ته ان وقت حضرت حسين جي ڪل عمر 7 سال آهي. گهڻا سال؟ 7، 5 ۽ 2 7. اهي 7 سال حسين جا پاڪ محمد جي گود ۾ گذريا آهن. تون ميرو خان ۾ ڄايو آن، تون ٽار ۾ ڄايو آن، تون دولت جي وانڍ ۾ ڄايو آن، تون نئين ٺاري ۾ ڄايو آن، حسين مديني ۾ ڄايو آن. سڀ چئو سبحان الله. الله. حضرت حسن سائين مديني کان مڪي پيدل 15 حج ڪيا. حضرت حسن سائين مديني کان مڪي پيدل 15 حج ڪيا ۽ حضرت حسين مديني کان مڪي پيدل 25 حج ڪيا. انهن جو رخ مڪي ڏي، تنهنجو رخ ايران ڏي. ڪرين ڇا ٿو؟ پنهنجو رخ ته ٺيڪ ڪر نه، ڊائريڪشن چينج ڪر ڀوتار. وڃڻو ٿي ڪوٽيا، رخ رکيو ٿي ڪراچي، قيامت تائين ڪونه پهچندين. جيئن گاڏي تيز ڊوڙندي تيئن منزل کان پري ٿيندو ويندين. ٺيڪ ٿو ڳالهايان؟ الله منهنجو سائين حسن حسين کي پنهنجي ڪلهن تي کنيون ٿو اچي. سامهون حضرت عمر آيو. حضرت عمر جي نظر پئجي وئي. مرڪي ڪري مشڪي ڪري فرمايائين نعم الفرس تحتڪما. او شهزادو، توهان جي بختن سان ڪير ريسان ڪري؟ اهڙي سواري هٿ ڪئي اٿو جو اهڙي سواري نه ڪنهن کي ملي آ نه ملڻي آ. منهنجي سائين جي ڪلهن تي سوار آ نه. سائين ڏي اشارو ڪيائين، چي نعم الفرس تحتڪما. او شهزادو، واهه جا بختاور هو، اهڙي سواري توهان کي ملي آ نه ڪنهن کي ملي آ نه ملڻي آ. جڏهن منهنجي سائين حضرت عمر جا اهي لفظ ٻڌا، منهنجو سائين به مرڪي ويٺو ۽ منهنجي سائين فرمايو عمر سچ ٿو ڳالهائي، مان جهڙي آ نه ملڻي آ، پر و نعم الفارسان هما، عمر جيئن سواري شان واري آ تيئن سوار به شان وارا آهن. سڀ چئو سبحان الله. حضور سائين جن حسن حسين سائين کي سنگهندا ها. حضور سائين جن حسن حسين سائين کي سنگهندا ها. هڪڙي صحابي چيس توهان ٻچڙن کي سنگهندا ڇو آهيو؟ حضور فرمايو هما ريحانتاي في الدنيا هي هن دنيا ۾ مان محمد ڪريم جا گل آهن. سڀ چئو سبحان الله. ايڏا پيارا آهن پاڪ نبي کي. منهنجو سائين مديني جي پاڪ مسجد ۾ پنهنجي منبر تي جمعي جي ڏهاڙي جمعي جو خطبو ڏئي رهيو آ. خطبي جي دوران هي ٻئي شهزادا ننڍڙا سامهون اچن ٿا، ٿاٻڙجي پيا، وري اٿيا، وري ٿاٻڙجي پيا، وري اٿيا، وري ننڍڙا ٻارڙا وري ٿاٻڙجي پيا، وري اٿيا. منهنجو سائين پنهنجي شهزادن جي اها تڪليف سهي نه سگهيو. منهنجي سائينء جمعي جو خطبو اڌ ۾ ڇڏيو. منهنجو سائين منبر تان هيٺ لهي آيو. منهنجي سائينء پنهنجي ٻنهي ٻچڙن کي پنهنجي گود تي کنيو. منهنجو سائين وري منبر تي آيو. پنهنجي ٻنهي ٻچڙن کي پنهنجي پاسي ۾ منهنجي سائينء بيهاريو. منهنجي سائينء وري خطبو شروع ڪيو ۽ منهنجي سائين هيء آيت پڙهي، انما اموالڪم واولادڪم فتنه او منهنجا الله! تون سچ چيو آ ته توهان جي مالن ۾ به توهان جي لاء امتحان آ ته توهان جي ٻچڙن ۾ به توهان جي لاء امتحان آ. الله خطبي کي ڇڏيندي دل ته ڪانه پئي چئي پر مان محمد پنهنجي ٻچڙن جي تڪليف نه سهي سگهيم. اهو ڪهڙو بدنصيب آهي جيڪو انهن خوشنصيبن جي عزت ۽ عظمت جو انڪار ڪري. حسين سان محبت الله اڪبر ڪبيرا اسان جي ايمان جو حصو آ.